صباح الخير، يا مرحبا. ازيك يا عمي راقي؟ جاهزة الدراسة؟ دراسة بقى. يقول عنده مشروع ودراسة والهذا والهذا. قلت لك انا بس يمشي ورايا. إيه. هوري لك. يه، ايش هذا الفستان الجميل؟ يا عم فستان ايه يا عم؟ ده هو ماله على طول بيلبس بقى. يا عم قلنا لك اسمه قميص، فستان ايه يا عم؟ بس يعني مظبط عمرك، يعني يا بختها فيك. تسلم لي. والله طالع جميل وانيق. تسلم. وسيم، يعني جد جد جد، يعني ام زياد محظوظه بهذا الانسان الجميل. تحرجني انت والله تحرجني. حبيبي، وهذا للحين diet. شوف ال diet شو يسوي يا جماعه الخير. تحوله من انسان الى انسان. ال diet ترى يلعب في النفسية جد جد، والله جد، ترى بعيدا عن المزح والكذا، ترى جد جد ال diet يلعب بالنفسية، يخلي الواحد نفسيته. سريع يا عمري، سريع. ازيك يا ما مش ناوي تريح نفسيتي يعني ولا ايه الوضع يعني؟ ايش فيها نفسيتك؟ انا هذا انت هتشكك فيك وحاسك عمال تلعب بيا، عمال تلوح فيا يمين وتلوح فيا شمال، والفار بيلعب في عيني. انا العب هذا؟ ايوه، انت بتلعب بيا اهو، بقالك اسبوع عمال تمطوح في اهلي. عيب، عيب هذا الكلام. عيب، شفنا احنا ايه، عيب. وبعدين؟ دي بقى اربع مرات اسمع. طبيعي طبيعي، هذا الشيء طبيعي. لا. طب وبعدين يعني؟ وش هو يعني لازم يسألون عنك؟ شلون يعني بس يفرحون ببناتهم وبس كذا؟ كده سنتين يعني على الوضع ده كده. انت الحين انت هو اخت شو اسمها الصغيره ريهام، الصغيره ريهام، الكبيره هذيك. انت ايه يابا؟ خير يابا، مغوط في العيله وداخل قوي، ايه يابا خير؟ لو اختك الريهام الصغيره هذه كبرت وجاء حد تقدم لها، تعطونا يعني اللي يتقدم هذا تعطونا على طول موافقه بدون ما تسالون عنه؟ والله لو الراجل ابن حلال واموره طيبه اداله يابا، ليه تاخير؟ ليه؟ خلي يرجله عجله. لو ايش؟ لو ايش؟ لو اموره طيبه وابن حلال اداها له. اهم شيء هذه. ايوه، ابن حلال، ايوه اداها له. ولو هذا الرجل ابن حلال ابن حلال، لكن يعني اخلاقه مو يعني مو مره، مو انسان سوي مره، شو تسوي؟ والله يمكن ربنا يهديه يا اخي، الناس كلها مليانه عيوب، يمكن تاخده وربنا يصلحه ويتهدي يا اخي، ايش دراك انت؟ لا، المهم ان عليك بالصبر، اذا احنا عندنا يعني لما الهذا يعني الهذا، عرفت؟ مش واخدين احنا لا الهذا والهذا. لازم البنت تبي تتاكد. ايه.